سلام سلام خورات خاتاتنتي هامي غنيكم تحنا لكم أنا سلامي እግዚአብሔር ይመስገን كم زعل سلام للهو كلكم سلام كتكون اللي بعد ملء تسفاية أمبارس نو ما عندي كم استريور لهم عد عمي جزال حلفنا يو so أدكشني يعني هو زو حدوم أو كرتون يعني همزل رأيكم له እና ኣብ ዳክሽኔ ዘውሒ ተስተኻኺለ ዝገዛ ከፅሪ ምናምን እየ እስክንዑ ኖማዓንቲ ምሳይ ወዓሉ እስከብ መጨረሻ ተኸታተሉኒ ካብኡ ለለ ሰብስክራይብ ለይገበርኩም ለ ሰብስክራይብ ግበሩ ነዚ ቪድዮ እዚ ደሞ ካሊእ ሰብ ምእንታን ክሪኦ ላይክ ግበርለይኩም أو كله خدمة شحيش تشتري سبسكرايب بتحيني أخو بيتساب يغني لي بطعمي إذا مسكن بيتساب thank you ساعات جين جناس للخو تفيديو تهتي لايك كور ليهم كافر كبيانس رأيوت فيديون بتشلايك يرهم توصيكم ساعات إيمالي سبسكرايب جنا حد سير جزيش تشتري بتحي بطعمي إلا مسكن بلبي بيتساب همسري والله مزجزة بطعمي رسحني وحدش سلالفانا ቤተሰብ ሀሜኔኹም ተሕነዲኹም ስኩን ንዕባዓና ንተባባዕ ኣብ ኮመንት ይኹን ምናምን ተዳማመሩ ባዕልና ንባዕልና ስክን ተባባዕ ቤተሰብ በተለይ ኣብ ስዑድ ዓረብ ዘለና ደቂ ኣንስትዮ ባዕልና ንባዕልና ንተባባዕ ቤተሰብ تريور مسكزا طعمي يرسحني حدش سلالخانة إنا حزوزو خبلايا نسكام مجرش أتخاطاتو لني بيتسر فيديو دومو لايك ورو حاساوكم لو كومنت أو مطو بيتسر إنا بطعمي اسفوتيوكم لا ايش بتسد او زي كان زي لراكم موت مجمرة تيزرف الى راكم نيرو زي ازاراري ماتيو او زي ازاراري بلايات جزا أزين الدكشن نرى أحيط كرتون نرى يو جرينه كم زي مثل مالتي بيتسب إنا لايك سبسكرايب جوريهم في اللايك سبسكرايب لجورهم بيتسب سبسكرايب جورو
نزي يمثل مالتي وبيتسب ቤተሰብ እንግዲህ አውዚ አህለኒ ማቸው እና ቪዲዮ ላይክ ጎር ወይኩም ቤተሰብ ተፈትሁሞ ስለምትዋዕሁም ደሞ ደጊመ ብጣዕሚ እየ ዘመስግን ቤተሰብ እኖማንቲ አውዚ አህለኒ ውዕለይ ዘይመስል ማለት እዩ لا لا بطعمي الفوتيكم انا وزيد بلفكم باي باي.